جی ناظرین، السلام علیکم۔ جیویں کہ میں ایں ٹائم راکھی گاہ چیک پوسٹ دے پچادھوں کھڑاں، اے جیڑھا روڈ ہے بلوچستان فورٹ منرو والا روڈ ہے، تے اتھاں ہک جیڑھی تساں فیس بک، یوٹیوب، ٹک ٹاک دے اتے ݙیہدے تے سݨدے رہ ڳیو جو بھلی وادی جن۔ اڄ میں تہاکوں ایں وادی جن دے بارے حقیقت ݙسیندا کہ کیا ہے اے، واقعی ایویں اچائی دی طرف پاݨی یا گاݙی کوں فری کر چھوڑو، ویندی ہے نہیں ویندی۔ کجھ میݙے نال دوست وی موجود ہن، انہیں کنے وی پچھدے سے اور تہاکوں پریکٹیکل تجربہ کر کے ݙکھیندے سے۔ اور بعض اوقات میݙے اڳوں وی ویڈیو اندیاں رہ ڳئن اور احسان بھائی، پنجابی ہن اور کیمرے تے سنگت کریندے پئن، او وی میکوں ایویں ݙسیندا رہ ڳئے۔ میں کہیا یار میں نہیں منیندا کہ فیک ہے۔ اڄ انہیں وی آکھے ساکوں بھئی ڄلدے سے کٹھے، تجربہ وی کریندے سے، باقی دوستیں کوں وی ݙکھیندے سے۔ اور ساݙے نال ساݙے پیارے دوست ہن یاسر جامی صاحب، اردو حقیقت ہے فیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ جی، اللہ دا شکر سر، تسی سݨاؤ، ٹھیک ہو؟ او بالکل زبردست۔ اچھا، تسی تجربہ کیتا ہے، کیا ویکھیا، ایندے وچ کیا نظر آندا؟ اردو چ ٻولاں گے پنجابی چ؟ پنجابی چ، اردو چ۔ جی، میں بالکل، اسی وی سݨیا سی کہ جنوبی پنجاب دے وچ وی ہک وادی جن ہے۔ پہلے حالانکہ میں سعودی عرب رہ کے آیا، میں اتھے مدینہ شریف چ دیکھی سی وادی جن، اتھے وی سیم چیز سیگی۔ تے ہݨ اسی اتھے باقاعدہ تجربہ کیتا ہے۔ اگر بوتل نوں اسی رکھیا ہے تے او بوتل جیڑھی ہے جناب چڑھائی دی طرف جا رہی ہے بغیر کسے چیز توں اوہنوں حرکت کیتے ہیں۔ اس توں بعد اسی بائیک دے اتے تجربہ کیتا، بائیک نوں نیوٹرل کیتا ہے اور بغیر گیئر لگاݨ توں، بغیر سوئچ آن کرݨ توں اسی جدوں بائیک نوں وی چڑھایا تے بائیک وی بالکل جناب چڑھائی دی طرف جا رہی ہے، لیکن جدوں اسی چڑھائی توں اوہنوں نیچے دی طرف لیاݨ دی کوشش کیتی ہے نیوٹرل کر کے تے بائیک نہیں آئی۔ ایہدا مطلب ہے کہ واقعی اس جگہ دے وچ کوئی نہ کوئی چیز ہے، یا تے ایہہ گریویٹی the issue ہوندا ہے، کشش ثقل جیہنوں کہیا جاندا ہے اردو دے وچ، تے یا اتھے واقعی کوئی مافوق الفطرت یا کوئی جنات ایسا جیسا کہ کہیا جاندا ہے کہ جنت، وادی جن نے، یا تے اتھے کوئی واقعی جن وغیرہ نے، کوئی سپر نیچرل پاورز نے، تے یا ایہہ زمین دی گریویٹی the issue ہے جیہدی وجہ نال ایہہ چیزاں اس طرح حرکت کردیاں۔ لیکن ایہہ ماہرین ہی جیہڑا ہے ایہہ صحیح دس سکدے نے تے ایہدی اصل حقائق کی نے۔ اچھا مارکا، ہݨ تاں تہاکوں یقین آ ڳیا ہوسی ساݙے، او وی اوندے کیاں وی ڳالھیں سݨے نے، او کیا آہدا پئے، اور ویڈیو دے وچ وی تہاکوں نظر آندا پیا ہوسی کہ موٹر سائیکل چاڑھی دی طرف ویندا پئے، پاݨی دی بوتل چاڑھی دی طرف ویندی پئی ہے۔ ایݙوں ہک ٻیا بھرا ساݙے نال موجود ہے۔ لالا، کیا حال ہے؟ لالا ٹھیک، شکر الحمدللہ۔ کتھوں آیا ودی؟ لالا بہاولپور توں آئے ہیں۔ بہاولپور توں؟ جی ہاں۔ اساں کے اپݨے علاقے دا ہی، توں ساݙا مہمان ہی، کیا حال ہے؟ ٹھیک؟ ٹھیک سائیں، شکر اللہ پاک دا۔ اے ݙٹھی اساں موٹر سائیکل میں چاڑھی دی طرف چھڑیندے پئے سے، بوتل، کیا حقیقت ہے؟ توں دوستاں کوں ݙسݨ چاہیں؟ جی ہاں سائیں، اے حقیقت ہے، اساں ہݨ ݙٹھی کھڑے ہیں سائیں۔ اچھا۔ اچائی دی طرف توں سائیں موٹر سائیکل گھن تے ڳئے ہیں، نیوٹرل کر تے موٹر سائیکل ڳئے پیا، واپسی تے گہرائی دی طرف تے آئے ہیں تاں موٹر سائیکل نہیں آیا۔ اچھا، کیا تساں آہدو کوئی تاں اللہ لوک ہوسن جیکوں جن آہدن؟ ایویں ہی تھی سڳدے۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، تساں ہݨ اتھاں فورٹ منرو ویندے پئے ہو؟ ہاں جی۔ چکر لاوݨ؟ ہاں جی۔ اے لالا تہاݙے کٹھے وے؟ جی ہاں، اے لالا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ توں زیادہ تجربہ کریندا ودا ہاویں، کیا اے حقیقت ہے؟ دوستاں کوں ݙسݨ چاہیں۔ اے واقعی حقیقت ہے۔ اچھا۔ میں حالانکہ ایں شے کوں میں کائنا منیندا ہم۔ میں آپ وی نہ منیندا، سائیں تھاؤ دے ہی سے، لیکن میں اڄ تجربہ کیتا۔ لیکن اڄ واقعی اڄ ݙیکھ گھدے کہ واقعی اے شئیں وی ہن۔ اللہ لوک جیویں اساں نوں بھی جنات ہے یا کوئی ٻی چیز ہے۔ بس اے اللہ دی دنیا ہے، اے شئیں وی ہن۔ اچھا۔ لیکن بس اے ہے کہ اے جتھاں وی ہن محفوظ رہون، اساں نہ انہاں کوں چھیڑے نے ہاں تے نہ اے ساکوں نقصان پہنچاون۔ بس۔ اچھا مارکا، تساں ݙیہدے پئے ہاوے، بھائی جان ہوݨی کنے، انہیں وی اپݨا اتھائیں پریکٹیکل تجربہ کیتے، اساں وی پاݨی دی بوتل، موٹر سائیکل تے بقایا تساں ݙیکھ گھدے، اور جیڑھے دوست آوݨ چاہن تے ساݙے نال رابطہ کریسو، انشاءاللہ اساں تہاکوں لوکیشن دے اتے گھن آسوں۔ اور جنہیں کوں یقین نہیں آندا بھلی کوڑ ہے، غلط ہے، جھوٹ ہے، او آون، انہیں کوں پریکٹیکل تجربہ کر کے ݙکھیسوں اور پتہ لڳسی، جیویں کہ پہلے میں نامی منیندا۔ شکریہ دوستو، ویڈیو چنڳی لڳے تاں ویڈیو کوں اڳوں تے شیئر کر چھوڑیسو۔ بقایا فیس بک پیج والے دوستاں کنے گزارش ہے کہ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، کمنٹ۔ بالکل اوپر کی طرف جا رہی ہے بغیر سٹارٹ ہوئے، اور یہ واقعی ہی یہاں پر کوئی نہ کوئی چیز ہے، یا یہ کوئی سپر نیچرل پاورز ہیں، یا یہاں پر کوئی گریویٹی کا ایشو ہے کہ چڑھائی کی جانب جو ہے موٹر سائیکل بالکل نیوٹرل حالت میں آپ دیکھ سکتے ہیں۔